فتقبل التوبة. नाम तो प्यारे और मोहतरम इस्लामी भाइयों मदनी चैनल के नाजरीन, रमज़ानुल मुबारक की रातों की बरकतें, इसकी बहारें, यानी वैसे तो अल्लाह तबारक व तआला की रहमतें, अल्लाह तबारक व तआला की रहमत रात के खुसूसन आखिरी हिस्से में हर रात, यानी पूरा साल ही हर रात के आखिरी हिस्से में अल्लाह तबारक व तआला की खुसूसी रहमतें बरसती हैं। रात के आखिरी हिस्से में कहा जाता है कि दुआएं कबूल होती हैं, मगर रमज़ानुल मुबारक की रातों में ये और बढ़ जाता है। यानी रमज़ानुल मुबारक की रातों में अल्लाह तबारक व तआला की तरफ से एक मुनादी निदा करता है कि है कोई खैर का तलबगार, है कोई मांगने वाला कि उसे अता किया जाए, है कोई तालिब कि उसे दिया जाए। तो ये अल्लाह तबारक व तआला की तरफ से मज़ीद रहमतों का नुज़ूल होता है इन रातों में। तो ये रमज़ानुल मुबारक की रातें बड़ी बरकत वाली रातें हैं, ये किसी भी हालत में गफलत में गुजारने की नहीं है। अल्लाह तबारक व तआला इन रातों में हमें खुसूसियत के साथ अपनी इबादत करने की तौफीक अता फरमाए। साथ ही साथ एक मदनी फूल ये भी बयान किया जाता है, रमज़ान की इबादत में गैर रमज़ान से ज़्यादा सवाब मिलता है। अल्लाह तबारक व तआला ज़्यादा सवाब अता फरमाता है। वो यूँ कि अगर रमज़ानुल मुबारक में नफली इबादत करता है तो उसका सवाब बढ़ाकर फ़र्ज़ के बराबर दिया जाता है, और अगर कोई फ़र्ज़ की अदायगी करता है तो 70 फ़र्ज़ों के बराबर उसका सवाब दिया जाता है। जैसा कि इस किताब में ये बात मनक़ूल भी है, फ़ी रमज़ान यजअलुल्लाहु सवाबन नफ़ली यअदिलु सवाबल फ़र्दी फ़ी गैरि रमज़ान व यजअलु सवाबल फ़र्द फ़ी रमज़ान कसवाबि 70 फ़र्दन फ़ी गैरि रमज़ान। فهذا يعني حصة أو قطعة من الحديث. نعم، هذا ورد عنه حديث عن النبي عليه الصلاة والسلام في هذه المسألة. لكن سبحان الله، بما أننا نتحدث عن شهر رمضان وذكرنا موضوع التوبة، فأيضا سيدي الشيخ محمد الياس ذكر في كتابه شروطا للتوبة. هذه الشروط اتفق عليها كل العلماء، ليس فيها خلاف، أن التائب الذي يجب أن يتوب له شروط حتى تتحقق توبته وتقبل توبته عند الله سبحانه وتعالى. التوبة من الذنوب عامة مطلوبة، والاستغفار مطلوب، لكن هناك ذنوب تحتاج إلى توبة مخصوصة. ما هي هذه الشروط المخصوصة؟ قالوا أول شيء إيقاف الذنب، أن يتوقف عن الذنب. أيوة. كيف؟ لا يعني بعضهم يفعل معصية، تقول له تب إلى الله، يقول إن شاء الله أتوب، أو يعني اللهم تب علي، لكن هو يفعل المعصية، يعني لم يتوقف. عليه أن يتوقف ويدعو أن يتوب الله عليه لكي لا يعود. طيب، إذا توقف الذنب إيقافه، هذا أول شرط من شروط التوبة. ثانيا الندم. الندامة توبة. أحسنت. الندامة إذا لم يندم لم يكن تائبا. بعض الناس وللأسف حينما يتحدث يقول عندما كنت شابا كنت أعمل وأعمل وأعمل، ويذكر معاصي كان يفعلها. هو تركها، لكن لا تركها، لم يتركها توبة، أو قد يكون تركها توبة لكن يذكر بسرور، أو يذكر بسرور ماذا كان يفعل. هذا يأثم عليه أيضا. إظهار المعصية أبدا، معصية. الله تعالى ستره وهو يفضح نفسه. النبي عليه الصلاة والسلام قال إذا ابتليتم بالمعاصي فاستتروا. فالندامة تقتضي أن تندم على الذنب، لا أن تبيح به. طيب، هذا الشرط الثاني. الشرط الثالث قال العلماء العزم على عدم العودة. العزم على عدم العودة. لماذا قال العزم على عدم العودة؟ قال لأنه يظن البعض كما يعرف أن الاستغفار والتوبة تمحو الذنب، وهذا معروف عندنا، إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات. فالناس يظنون أنه إذا استغفر محي الذنب، فلا مشكلة، إذن آتي بالذنب ثم أستغفر ثم آتي ثم أستغفر، خلاص يكون الأمر، يعني يظن أنه كما والعياذ بالله وسخة أزالها ثم يضع وسخة ثم يزيلها. لا، ليس هكذا، بالأساس ما أزيلت. لماذا؟ لأنك ما صدقت في العزم على عدم العودة. يجب أن تكون صادقا أن لا أعود. الآن إذا تحققت هذه الشروط الثلاثة فهي توبة، فصارت توبة، صارت مقبولة. إن وقع مرة ثانية يتوب من جديد، فهذه 3 أشياء ضرورية، 3 شروط متحققة، يقبل الله توبته. جاء رجل إلى النبي عليه الصلاة والسلام فقال يا رسول الله أرأيت إن أذنبت يكتب؟
قال يكتب، أو معنى الحديث أنا طبعا بذكر. قال أرأيت إن تبت؟ قال يمحى. قال أرأيت إن عدت؟ قال يكتب. قال أرأيت إن تبت توبة صادقة؟ قال يمحى. قال أرأيت ثم قال يا رسول الله إلى متى يمحى، يكتب ويمحى؟ فقال صلى الله عليه وسلم إن الله لا يمل من توبة العبد حتى تمل من الاستغفار. الله الله سبحان الله. هذه مسألة. بقي مسألة أهم وهي هامة جدا. نحن ذكرنا. أردت أن أترجم أولا طيب. للمشاهدين، يعني پیارے اور محترم اسلامی بھائیوں اور مدنی چینل کے ناظرین، الحمدللہ رمضان المبارک کے حوالے سے ایک اور بہت ہی پیارا مدنی پھول جو یہاں ذکر ہوا، اور یہ صرف رمضان کے ساتھ ہی خاص نہیں بلکہ پورے سال کے ساتھ، پوری زندگی کے ساتھ اس کا تعلق ہے، اور وہ ہے توبہ۔ اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں توبہ کرنا، استغفار کرنا، گناہ ہو جانا، بشری تقاضے سے گناہ ہو جانا، یعنی گناہ ہو جانا یہ ایک بشری تقاضا ہے، لیکن اس کے بعد توبہ کرنا یہ مومن کی صفات میں سے ہے کہ اس کے بعد وہ توبہ کر لیتا ہے۔ مگر توبہ کیا ہے؟ صرف اور صرف گناہ چھوڑ دینے کا نام توبہ ہے، یا توبہ کے الفاظ کہہ دینے کا نام توبہ ہے؟ ایسا نہیں ہے، بلکہ یہاں پر توبہ کے 3 شرائط بیان ہوئی ہیں کہ جب یہ 3 شرائط پائی جائیں گی تو اس وقت توبہ متحقق ہوگی، کہلایا جائے گا کہ یہ توبہ ہو گئی۔ اور توبہ کے بعد ایسا ہے کہ اللہ تبارک و تعالی اس گناہ کو مٹا دیتا ہے، ختم فرما دیتا ہے، بلکہ بعض احادیث میں آیا کہ جو گناہ کیا اور اس پر سچی توبہ کر لی تو اللہ تبارک و تعالی اس کی جگہ نیکیاں عطا فرماتا ہے، نیکی لکھ دیتا ہے، گناہ کو مٹا کر نیکی لکھ دیتا ہے۔ مگر 3 شرائط کا ہونا ضروری ہے، اور اس میں سے پہلی شرط یہ ہے کہ جس وقت وہ توبہ کر رہا ہے اس وقت اس کام کو، اس گناہ کو چھوڑ دیا ہو۔ نمبر 2، جو گناہ کیا اس پر ندامت بھی ہو، جیسا کہ حدیث پاک میں ندامت ہی توبہ ہے، تو ندامت بھی ہو، اور ندامت کے بعد پھر یہ پکا عزم ہو کہ آئندہ دوبارہ وہ گناہ نہیں کروں گا۔ جب یہ 3 چیزیں مکمل ہو جائیں گی تو انشاءاللہ عز و جل اللہ تعالی اس کا وہ گناہ مٹا دے گا، اس کی توبہ قبول فرما دے گا۔ اللہ تبارک و تعالی ہمیں توبۃ نصوحہ نصیب فرمائے۔ صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ كنا قد تحدثنا عن 3 شروط، لكن تركت شرطا أخيرا أنا. هذا الشرط هو استثنائي، بمعنى يعني هذا ليس الشرط الرابع، شرط الرابع لكن في مخصوص مقيد. كيف؟ عندنا الذنوب نوعان، المعاصي نوعان، معصية في حق الله ومعصية في حق العباد. صح. أما ما كان من معصية في حق الله سبحانه وتعالى فالشروط ال3 هذه تكفي، ولكن أما ما يتعلق في معاصي في حق العباد كأن أخذت مالك، سرقت مالك، اغتبتك، هذه معاصي تتعلق في العباد، فيجب أن يكون هناك شرط رابع. هنالك شرط رابع يجب أن يتحقق لتقبل التوبة. ما هي؟ قال إعادة الحقوق إلى أصحابها. اغتبتك أجي أستسمح منك، فهذا قيد وشرط مهم جدا في حق العباد. ایک تو اللہ تبارک و تعالیٰ کے حقوق ہیں اور ایک بندوں کے حقوق ہیں۔ تو اللہ تبارک و تعالیٰ کے جو حقوق ہیں یعنی اللہ کی نافرمانی کی تو پھر تو توبہ کی وہ 3 شرائط کافی ہیں۔ مگر بندے کا حق تلف کیا، کسی بندے کا مال لیا واپس نہیں دیا، مال چوری کر لیا، کسی کی غیبت کی، کسی پر بہتان لگایا، یعنی ایسا گناہ کہ جس کا تعلق بندے کے ساتھ بھی ہے، تو ان 3 شرائط کے ساتھ ساتھ ایک شرط اور بھی ہونا ضروری ہے، اور وہ یہ کہ اس سے بھی معافی مانگے۔ اگر اس کا مال لیا ہے تو اس کو مال لوٹائے، اس کا مال چرایا ہے تو اس کا مال لوٹائے، رشوت لی ہے تو اسے واپس دے، اگر اس کی غیبت کی ہے اور اس کو پتہ چل چکا ہے تو اب اس سے معافی مانگے، اگر اسے نہیں پتہ چلا اور پتہ ہے کہ جا کر بتائے گا تو اس سے دکھ ہوگا تو اب جا کر بتانے کی ضرورت نہیں ہے، بلکہ اپنے لیے اور اس کے لیے دعائے مغفرت کرے۔ تو اللہ تبارک و تعالی ہمیں حقوق العباد کی بھی حفاظت کرنے کی توفیق عطا فرمائے۔ ہماری گفتگو رمضان المبارک کے فضائل پر جاری ہے، اور الحمدللہ سرکار مدینہ راحت قلب و سینہ فیض گنجینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی میٹھی میٹھی خوشبودار احادیث بھی ہم سن رہے ہیں اور لذت حاصل کر رہے ہیں کہ اس پیارے مہینے کے لیے آپ علیہ الصلاۃ والسلام نے کیا ارشاد فرمایا اور صحابہ کرام علیہم الرضوان نے کس انداز میں اسے روایت کیا۔ تو ایک حدیث یہ بھی بیان کی گئی
اور اس حدیث کے راوی حضرت سیدنا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ہیں کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالی رمضان المبارک میں روزانہ افطار کے وقت ہزاروں لوگوں کو جہنم سے آزاد فرماتا ہے. جن پر جہنم واجب ہو چکی تھی ان کو اللہ تبارک و تعالی جہنم سے آزادی عطا فرماتا ہے، ان کی مغفرت فرماتا ہے. یہ کب؟ روزانہ رمضان المبارک کے ہر دن افطار کے وقت. مگر جب جمعۃ المبارک کا دن آتا ہے تو ہر گھڑی اللہ تبارک و تعالی ہزاروں لوگوں کی مغفرت فرماتا ہے. هذا الحديث ان انت فهمت بالاردو فانت ايضا بين في العربي. لا بفهم يعني حقيقة. ابن عباس رضي الله تعالى عنهما عن رسول الله صلى الله عليه وسلم قال لله عز وجل في كل يوم من شهر رمضان عند الإفطار ألف عتيق من النار كلهم قد استوجبوا النار فإذا كان ليلة الجمعة أعتق في كل ساعة منها ألف عتيق من النار كلهم استوجبوا العذاب. يعني هو فضائل رمضان جميل. أيضا عندي حديث آخر أيضا أورده سيدنا الشيخ، يقول طبعا هو يتحدث عن القرآن والصيام أنهما يشفعان يوم القيامة، ورد هذا عن النبي عليه الصلاة والسلام، فيقول الصيام أي ربي يوم القيامة منعته الطعام والشهوات بالنهار فشفعني فيه. الله أكبر. هذا الصيام يقول ذلك. ويقول القرآن منعته النوم بالليل فشفعني فيه فيشفعان أي يشفعان لصاحبهما. هذه من فضائل شهر رمضان المبارك. يعني أيضا هنالك فضائل أخرى، منها مسألة الدعاء. نحن نعلم أن الدعاء أخبر النبي عليه الصلاة والسلام أنه مخ العبادة. الدعاء مخ العبادة. والله سبحانه وتعالى في القرآن الكريم قال ادعوني أستجب لكم. أحسنت. قال الله سبحانه وتعالى ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. قال عبادتي هنا مقصود فيها الدعاء، إن الذين يستكبرون عن دعائي. تفسير العلماء يقولون في تفسير معنى كلمة عبادتي دعائي، إن الذين يستكبرون عن دعائي سيدخلون جهنم. لماذا تكبروا على أن يدعوا الله سبحانه وتعالى؟ الله تعالى يحب أن يسمع دعاء عبده، يحب أن يرى عبده يتذلل إليه سبحانه وتعالى، لأنه هو الملك ونحن عبيده. فعلينا دائما أن نلتجئ إلى الله سبحانه وتعالى في السراء في الضراء. الصحابة رضي الله عنهم من باب ربط الأمور مع بعضها، الاستخارة أليست من الدعاء؟ طيب. كانوا يستخيرون في كل أحوالهم حتى في شراك نعلهم. طيب الآن ما الذي جعلنا نتكلم عن هذا؟ أن الدعاء في رمضان مستجاب خاصة عند إفطار الصائم. للصائم عند فطره دعاء يستجيب الله سبحانه لا يرد. ورد هذا عن النبي عليه الصلاة والسلام. ماشاء اللہ. پیارے و محترم اسلامی بھائیوں، رمضان المبارک کا ایک اور پیارا تحفہ جو اللہ تبارک و تعالی نے اس امت کو عطا فرمایا وہ یہ کہ افطار کے وقت خصوصیت کے ساتھ دعائیں قبول ہوتی ہیں. روزے دار کی دعا افطار کے وقت قبول ہوتی ہے، اور یہ بھی احادیث میں اس طرح بھی وارد ہوا کہ افطار کے فوراً بعد دعا قبول ہوتی ہے، افطار کے وقت افطار کے بعد دعائیں قبول ہوتی ہیں. اگرچہ اس وقت ہمارے گھروں میں دسترخوان لگا ہوتا ہے، مختلف انواع و اقسام کے کھانے ہمارے سامنے ہوتے ہیں، اور خصوصاً افطار کے فوراً بعد. اب جب روزہ افطار کر لیا تو افطار سے پہلے تو چونکہ کھانا پینا جائز نہیں تھا تو اس وقت دعا مانگنا پھر بھی آسان ہے، لیکن افطار کرنے کے بعد اب چونکہ کھانے پینے کا دروازہ کھل چکا ہے تو اب کھانے پینے کی طرف رغبت. لیکن قربان جائیے، یہاں ہم شیخ طریقت امیر اہل سنت کا انداز دیکھتے ہیں کہ وہ پانی سے افطار کرنے کے بعد اب رب کریم عز و جل کی بارگاہ میں دعائیں کرتے ہیں، اور یہ انداز وہ خود بھی اپناتے ہیں اور ان کے ساتھ ساتھ مبلغین دعوت اسلامی یا جو عاشقان رسول ان کی صحبت میں ہے، اور دنیا میں نہ جانے کتنے لوگ یہ انداز اپناتے ہوں گے. اور یہ انداز محبوب ہے کہ اب دروازہ کھل چکا ہے کھانے پینے کا، اس کے باوجود تھوڑی دیر بندہ ان لذتوں سے بچ کر افطار ضرور کر لے، لیکن ان سے بچ کر رب کریم عز و جل کی بارگاہ میں دعا گو ہو، اور اللہ تبارک و تعالی اس وقت کی دعا قبول فرماتا ہے. صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم.
एक हदीस पाक है जिसके रावी हज़रत सैयदना दमरा रदी अल्लाह ताला अन्हु हैं, और इस हदीस को इब्न अबी दुनिया ने रमज़ानुल मुबारक के फ़ज़ाइल के हवाले से नकल फरमाया है। हदीस ये है, रुवी अन सैयदना दमरत रदी अल्लाह ताला अन्हु अन्ना मिस्बाह ज़लाम सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम क़ाल इंबसितु फ़िन नफ़क़ति फ़ी शहरी रमज़ान फ़इन्न नफ़क़त फ़ीही कन नफ़क़ति फ़ी सबीलिल्लाह। आप अलैहिस्सलातु वस्सलाम ने रमज़ानुल मुबारक में ख़र्च करने की तरगीब दिलाते हुए इरशाद फरमाया कि रमज़ानुल मुबारक में ख़र्च करना ऐसा है गोया कि अल्लाह तबारक व तआला की राह में ख़र्च करना, यानी रमज़ान में ख़र्च करना अल्लाह तबारक व तआला की राह में ख़र्च करने की मिसल है। माज़ा तक़ूल लिहादिहिल हदीस? نعم، هذا الحديث يحض على أن الإنسان يعني يوسع على نفسه وعلى أهله في النفقة. إن من أعظم الصدقات ونحن نعلم أن الصدقة عند الله سبحانه وتعالى إذا قبلت فإن الله سبحانه وتعالى يربيها له حتى تصير مثل جبل أحد. لكن من أعظم الصدقات حينما تتصدق وتنفق على أهلك، فهي أعظم، لأن الأقربون أولى بالمعروف. ولكن رأينا شيء، الناس عندما ينفقون على أهلهم فلا يفهمون هذه هي الصدقة، لا يفهمون. يعني عادة يعني هناك ضروري أن ننوي يعني هذه الصدقة أو هذه غير صدقة. لا، هي ليست صدقة، لكن الإنفاق، النبي عليه الصلاة والسلام قال الإنفاق يعدل كأنك أنفقت في سبيل الله، كأنك تصدقت بها. هذا هو. لذلك أن توسع على أهلك هذا مطلوب، وهذا حال النبي عليه الصلاة والسلام والصحابة رضي الله عنهم، أن نوسع على أهلنا. ليست صدقة لكن لها أجر مثل أجر الصدقة، كالأجر يعني نقصد هذا، وقد يكون أكثر، خاصة إذا وسع على أهلي وهم محتاجون، هذا قد يكون له أكثر. هذا عند الله سبحانه وتعالى بالنسبة للثواب. الصدقة قلنا أن أجرها عظيم، والحسنة ولو كانت قليلة عند الله تساوي، يربيها حتى تصير كجبل أحد، يعني كما ورد في حديث النبي عليه الصلاة والسلام. ورد حديث عن سيدنا أبو هريرة، طبعا هذه أيضا نتكلم عن فضائل شهر رمضان. سيدنا أبو هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: إذا كان أول ليلة من شهر رمضان نظر الله إلى خلقه، وإذا نظر الله إلى عبد لم يعذبه أبدا. هذا الكلام نحن ذكرناه في الحلقة السابقة أو ما قبل السابقة في حديث قصير، وقلنا ونذكر دائما أن نظر الله سبحانه وتعالى إلى القلوب والعمل. الله سبحانه وتعالى لا ينظر إلى صوركم ولا إلى أجسادكم، وإنما ينظر إلى قلوبكم وأعمالكم، كما ورد في رواية أخرى. إذا كان فيما يرضي الله لم يعذبه، فعلينا أن ننظر، والله لا حقيقة علينا أن ننظر إلى قلوبنا، هذه أهم مسألة، وحتى نصحح النية ونحن جالسون دائما. يعني لماذا نحن هنا؟ ماذا نفعل؟ ماذا نستمع؟ ماذا نشاهد؟ لماذا نتابع هذه السلسلة؟ لماذا نعمل في هذا المجال؟ لماذا دائما ضع، كما شيخنا رحمه حفظه الله تعالى الشيخ إلياس في قبل كل محاضرة: النوايا النوايا النوايا. الإمام الشافعي شدد رحمه الله تعالى في مسألة النوايا، وإن كنت خرجت قليلا لكن المهم موضوع مهم. النوايا جدا جدا مهمة. يقول الإمام الشافعي كان شديدا أكثر يعني في مسائل النوايا، يجب أن تكون دائما النية حاضرة، ليس فقط أول العمل. قال لأنه قد ينساها في وسط العمل، فعليك أن تكون النية دائما حاضرة معك أثناء العمل لتكون مخلصة لله سبحانه وتعالى. فالله سبحانه وتعالى قلنا أن النظر الله سبحانه وتعالى إلى قلب العبد وإلى عمله. تتمة الحديث: ثم قال صلى الله عليه وسلم: ولله في كل ليلة ويوم 1000 عتيق من النار. 1000 يعني مليون. طيب، فإذا كانت ليلة 29 أعتق الله فيها مثل جميع ما أعتق في الشهر كله. فإذا كانت ليلة الفطر ارتجت الملائكة وتجلى الجبار سبحانه، وتجلى الجبار بنوره مع أنه لا يصفه الواصفون، فيقول للملائكة وهم في عيدهم من الغد: يا معشر الملائكة
يوحي إليهم. هذا النص الحديث. ما جزاء الأجير إذا وفى عمله؟ تقول الملائكة يوفى أجره، فيقول الله سبحانه وتعالى أشهدكم أني قد غفرت لهم.